دودي، مان چوانء ٿو کول کول مون کي، ڇا جي لاء ٻڌو اٿئي مون کي؟ تون ٻڌل چڱو آهين، منهنجا مائٽ ٿا اچن، اهي ٿي وڃن، پوء توکي مان کوليندس. مان چوانء ٿو عزت سان کول. نه نه، ڪونه کولينديسانء. جيستائين منهنجا مائٽ اچن، اهي ٿي وڃن، پوء توکي کوليندس. چپ ڪري ويهه، ٻڌل چڱو آهين تون. بسم الله بسم الله مون کي به توهان جو انتظار هو. اچو ويهو ويهو ڀاء ويهو ويهو. ويهه چاچا ويهو ويهو ويهه ادا ويهه ادا. ابا خوش لڳا پيا هو. ها چاچي الحمدلله. ابا رمو رستي ۾ ڪا تڪليف ته ڪونه آئي نه. ادا جبل خوش هين تون پٽ فرعون تون به خوش هين پشٽڙو تون به خوش هين. ها چاچي ڪا تڪليف ڪونه ٿي رستي ۾. چاچي ڀلا چاچي کٻڙ کي ٻڌي ڇڏيو اٿئي خير ته آهي؟ ها ها اهو ٻڌل چڱو آ جتي ويٺو آهي اتي ئي چڱو ٿو لڳي. ابا توهان ساهي پٽيو ته جيستاني مان چانهه پاڻي جو بندوبست ڪري اچان. ادا، چاچو خبر ڏسڻ ۾ ته صحيح ٿو اچي، چاچي ٻڌو ڇو ٿس؟ ها ادا، چئين ته صحيح ٿو. ڏسڻ ۾ چاچو خبر مون کي به صحيح ٿو اچي. پر خبر ناهي چاچيء ٻڌو ڇو ٿس. رمو، ڪا نه ڪا حرڪت ڪئي هوندس تڏهن ته اديء ٻڌو اٿس. رمو، مون کي هروڀرو ٻڌي ڇڏيو اٿس. مون ۾ اهڙي ڪا حرڪت آهي، توهان کي لڳي ٿو؟ ها يار لڳين ته مون کي به صحيح ٿو چاچا کبڙ سمجهه ۾ نه ٿو اچي. ادا رمو ڏسڻ ۾ ته صحيح ٿو اچي مان ته چوان ٿو کولي ڇڏيونس. ها ها رمو مان ته چوان ٿو کولي ڇڏيس اجايو اڌي ٻڌي وئي اٿس. ها چئو صحيح ٿا منهنجي خيال ۾ ته کولڻ کپي. چاچا مان اچان ٿو توهان کي کوليان ٿو. منهنجي خيال ۾ رمون کوليس نه ته ائين ئي ڀلو آ. چاچيء اهو سٺو عمل ڪونه ڪيو آ چاچا خبر توهان کي ٻڌي ڇڏيو اٿس هروڀرو مان توهان کي کولي ٿو ڇڏيان. ائين ٿورئي ٿيندو آ ماڻهو پنهنجي مڙس کي ٻڌي ڇڏي. مان توهان کي کوليان ته پوء پڇانس ٿو ته توهان کي ٻڌي ڇو ٿي. هل چاچا خبر کلي ويو توهان. هي ڪنهن ظلم ڪيو هن کي کولي ڪنهن کوليس. اڙي اڙي مون ظلم ڪري ڇڏي مون سان به پاڻ سان به اڙي ڇا ٿا کولي ڏائڻ کي. هليو هليو هيڏانهن هيڏانهن هليو.